ҳунар сармояи гаронест, ки онро бо ягон чиз симу зар иваз кардану харидан номумкин аст. ҳунар инсонро бузургиву шаҳомат бахшида, ӯро болидаруҳ мегардонад. ҳунар атои худовандист ва сайқалдиҳандаи он худи инсон мебошад. ҳунарманд қодир аст, ки дар тамоми мушкилоти рӯзгор пирӯз шавад. мо кормандони телевизиони Бадахшон бо яке аз ҳунармандони ҷавони мардуми Покистон ва ҷаҳатшоҳи қиматшо дар боғи фарҳангии фароғатии шаҳри Хорух ҳамсӯҳбат шудем. эшон 3 марти соли 1994 дар давлати Покистон таваллуд шудааст. даврони кӯдакиро дар он ҷо гузаронида, соли 2012 мактаби миёнаро хатм намуда, ҳуҷҷатҳояшро ба донишгоҳи миллии коллеҷи Лоҳур супорида, ҳайни ҳол дар курси 4 таҳсили илм дорад. ин ҳунарманд дар бисёр давлатҳо маҳорати хуби мусиқии худро нишон дода, бештар бо забонҳои покистонӣ, ҳиндӣ ва тоҷикӣ сурудҳоро эҷод мекунаду месарояд. صبح خیر بام جهان. اول من میخواستم تشکر خودم را به شما و تلویزیون بدخشان بیان نمایم چون شما مرا دعوت کردید. نام من وجاهت شاه است. من از شمالی پاکستان گلگیت بلتستان هستم. من دانشجوی چهارم خورسی نیشنل کالج آف آرتس لاهور هستم و موسیقی را می آموزم. من از کردی موسیقی را خیلی دوست می داشتم و بسیار موسیقی تاجیکی فارسی را گوش می کردم و خیلی پسند آمد. پس از آن من می خواستم خوری ختم را با موسیقی بدخشان و موسیقی شمالی پاکستان گلگیت بلتستان بخشم. اول من می خواستم تشکر خودم را با دانشگاه آسیایی میانه اوتا یونیورسیتی آف سنترال ایشیا بیان سازم و مخصوصا با دوستان بدخشان اظهار نمایم. تشکر زیاد دوستان بدخشان. барои шахси ҳунарманд ҳар як дақиқаи умр ғанимат аст ва онро бо маврид истифода бояд бурд. ваҷаҳатшо маҳораташро дар давлати Ҳиндустон дар озмун нишон дода, сазовори ҷойи намоён гардид. It was my school time when I was اسبابای موسیقی را می نواختم و سرودا را با زبان پاکستانی و دیگر زبان‌ها را کم کم از خود می کردم و آرزو داشتم صاحب این کسب شوم. بعداً سرودای تاجیکی را هم دسترس نمودم. وقتی که من سرودای تاجیکی و فارسی را گوش می کردم بسیار عجایب و شفق‌آور بودند. حواس من نسبت موسیقی تاجیکی روز از روز می افزود. وقتی که من بار اول به شهر دوشنبه اومدم بسیار خرسند شدم. مردم اینجا بسیار میمون نوازند. از مردم پاکستان بسیار فرق دارند. وقتی که به بدخشان آمدم در دل من احساس دیگری پیدا شد. پامیر خانه دوم من است. به من خیلی معقول شد. فکر میکنم در اینجا تولد شدم. омӯхтани ҳар як ҳунари воло инсонро дар зиндагии воломақому соҳиб таҷриба ва бузургдилу бо обрӯ мегардонад. ваҷаҳатшо аз хурдӣ меҳру муҳаббат нисбати созу суруд дошт. ягона шахсест ки дар ин касб ӯро дастгирӣ мекунад падараш буд. дар зиндагии инсон ба ҳама чиз рӯбарӯ мешавад. гоҳе шод мешаваду гоҳе ғамгин. хушбахтарин рӯз барои эшон ин аз худ кардани мусиқӣ бо забонҳои гуногун ва бадтарин рӯз барояш дар соли 2015 аз дунё рафтани падараш буд. мақсад аз омадани ваҷаҳатшо ба ҷумҳурии Тоҷикистон, хусусан ба Бадахшон, ин аз худ кардани суруд ва оҳангҳои бадахшонӣ мебошад. суруде ки бо номи боми ҷаҳон аз худ намуда ба он оҳанг тайёр намудааст, мехоҳад ба мардуми Бадахшон замзама намояд.
کشور بام جهانم پامی ای بام جهان دلم از مهر تو گردیدمونی ای بام جهان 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 کشور بام جهانم پامی ای بام جهان شاهدی زنده دوران توام ای بام جهان خرم از چهره خندان توام ای بام جهان ای بام جهان ای بام جهان کشور بام جهانم پامی ای بام جهان सर कोई बुलंद फरियाद करतम अली शेर खुदा तो याद करतम सर कोई बुलंद फरियाद करतम अली शेर खुदा तो याद करतम सदाई पुरसुज़न रागी बदख्शान लाली बदख्शान در خاک بندم लाली बदख्शान در خاک بندم है गुलगुल रेहान है गुलगुल रेहानत अंबरी पामेर गुलगुल रेहानत अंबरी पामेर लाली बदख्शान अंबरी पामेर लाली बदख्शान अंबरी पामेर अंबरी पामेर अंबरी पामेर अंबरी पामेर अंबरी पामेर गर्ब पामेरुम दिया जायसने हस्बी पामेरू ले जबायसने सलाम जबीर बदख्शान सलाम पीर खुसरो जो इंसान सलाम लनुम सन पीर शू सिफतिंगते शफीउन्ने गरे गरबायसने शफीउन्ने गरे गरबायसने ब्रोगल शिरीन बतान पमिरो शोयातान ब्रोगल शिरीन बतान पमिरो शोयातान यार खून की चरख्तुम ता यार खून की चरख्तुम ता आसुस चित्र रोजान तू आसुस चित्र रोजान तू है गुलगुले रेहाने अंबरी पामेर गुलगुले रेहाने अंबरी पामेर लाली बदख्शान अंबरी पामेर लाली बदख्शान अंबरी पामेर फसल ताबिस्ताने अंबरी पामेर फसल ताबिस्ताने अंबरी पामेर ज़ेमी ज़ेमिस्तान अंबरी पामेर अंबरी पामेर अंबरी पामेर अंबरी पामेर
شعرهای کلاسیکی بسیار گوش میکردم. با من شاعران فارس و تاجیک شمس تبریزی، مولانا رومی، ناصر خسرو و دیگران خیلی معقول هستند. یک سرود دوست داشته من از رومی خبرم رسیده جانم که نگاه خار آمد. از اشعار ناصر خسرو که این مصرع بسیار دوست می‌دارم و همیشه میخوانم. لا طالبی وحدت همیلا فیک جویایم، کلام از من شنو زیرا کلام الله گویم. مردم اینجا یگان کمبودی ندارند. هوای اینجا بسیار تازه است. من بسیار شاد هستم که به بدخشان اومدم. در آینده من میخواهم در اینجا صاحب کار گردم و مهارت حافظی خود را در اینجا سرکل دهم، میگوید وجهت شاه. وجهت شاه از اشعار شاعران کلاسیک فارس و تاجیک مولانا رومی، شمس تبریزی و ناصر خسرو کتابها را خوانده است و شعرهای زیادی را نیز به آهنگ درآورده است. ایشان خود را سربلند حساب می کند و از مردم بدخشان خیلی منتدار است. آرزوی دیرینه او زبان تاجیکی را پوره از خود کردن می باشد. محض سرود و موسیقی است که به انسان بال و پر می بخشد. آدمیت را به عالم آرزو و آرمانها می آورد. یعنی هنرمند کارگاه نمی جوید و به کجایی که نرود می تواند با دستاورد بزرگ خود مزد پیدا نماید که باعث روزگذرانیش گردد. علاوه بر این با هنری والایش مشهور گشته قدرت و منزلت زیادی پیدا نماید. تنها علم و هنر می تواند انسان را به قله مقصود برساند.